بسم الله الرحمن الرحيم. جلي برا ما قوتي لروجة أحدي برينك مازن كفت لشكري مسلمانا وهجمارك نياكيم جمروفي تشكيش وجهاتي ابدستت بباوريت مكيه هاتنا شهيد كرن بلد جل هندشي امد بيجين اد الشر أحدي دا سركفتنا كمازن مسلمانا دست خوفائينا اد بيت كسك تسير بكتو بيجيتن چوا بو برسف ديفيجين ديروك بو مدد جريتن كل دستيقا روجا أحد لشكري إسلامي بسر كفت پاشش كست بلي سرهاتي الفير نرى وسطيا چونكي پشتي وش كستنا تعل سر كفتنا كان مزنتر جيائي كي ابدست مسلمانا ذهات هين تظانن بوچي چونكي جيانا مسلمانا هاتا هل سنگاندن ورزوان جي هاتا ذوجارتن باوریا راست و درست آشکارا بو فوصا باوریا ابدوی و سر و جی آشکارا بو البرفرهیه هر کسی که تشیطن ابناو اسلامی و باوری باخوت بلی زیرک اوه یلتنگاوی خورا گریت و لیوانه بید الروج احده بو خودان باورا بهای گهداری پیغمبری صلاح السر بندیار بو اوان باش و باش زانی هندین گهداری فرمان پیغمبری صلاح السر بن اگر سرکی بو هلوشیانا هر سر کفتنه که هبید بوان پتر آشکرا بو کمروف مسلمان دویتت هر پیغاوه که خدا یا کد جینا خدا تحاوه جیتن پیتویه الدیف راستره خودی بچید و پراستی افچنده مزنترین سر کفتنه دلت مسلمان بدست خدا اینای الروجا احده سر کفتنه میدان شریده چبهای خونینه النک مروف مسلمان اگر اثر کفتنا یا آواکری نبیتن السر بنا خی منهج خوده اگر لشکر پیل دلچونت خویت ارزان ندانیتن یه سر کفتی نابید اگر خوب شیطان نیار خوشی و چپری وان ابسرک دا بینت خارجی لشکر اسلامت شرع احده دا بسر کفت چونکه الدیماهی شیعه خو شیعه خوش دلچونت نظم و ببها و پرتال بخیر دنیای رزگار بکد هرچندش لای لشکری و برینکا نه بچیک ادلشی دا هودا هر کسی که بهیر بینی بر خوب بدتا سورت آل عمران او سورت برفرهی سرهاتی روژا احد بمفد گریتن دبینت خدای مازن اتنافدر وان آیت پیروز دا هجمارکا درست گرنگ اجوی سرهاتی ورد گریتو دانیتا برچاوت مسلمانا دا هر و هر بخو مفایجی ورگرن هرچنده الویر دلی و دسنابت اموان درسا همیا اپرنگه که برفره البرچاف بدانین بلی مدویت بتنه هنده که جوان درسا دست نشان بکین البنسی براغان آیت پیروز جسورت آل عمران السرید بجین خدای مزن ادویت جوات مسلمانا یاشنی هاتی دانان اب سربور و سرهاتی اب خودم بکت و پرورده بکت پشتید شر بدرید مسلمان بسر کفتین گلک حسابون اتناف مسلمان دا وهزر کرن که هر جارک شرک دی اتناف براوان و کافر دا پیدا ببتن سر کفتن هر دی باروان بید اوت چوابن ات چوانبن بوچی چونکه اوت مسلمانن و پیغمبر سروکی وانا و اتنافوان دا بلی الروج احده خدای مزن بوان برچاف کر که او هزرایت جه خدا نینه سرکفتن نبتنه پلشکری و سروکی و چکی و یا گردایه نه تشتکی دیه هی گلک جار امروضش بیرا خود بد او تشت جی اوه یه سورت آل عمران اد آیات 126 دابو مدیارت کتن وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم ادوی آیت داویت بری وجی خدای مزن ادویت بجیت خودان باورج الصحابیه الروجا بدره نبزیرکی خوب سر کفتن و الروجا احدجی هنه اپن زیرکی خوش کستن چونکی هوا البدر تقوى خدای که و صبر کشا خدای هری هوا کر و سر کفتن کرا بارا هوا و چونکی هوا الاحد صبر السر فرمانا پیغمبر خود نکشا و بری هندکش هوا مال قریج دنیای لو هوا الدمکی تقوى خدای نکر و پیل امر خدای و پیغمبری دانا اینا خدای پشتها بردا حتی هنش کستین و برین کامازن کفتیه لشه هوا
معنى سرکفتن و شکستن هر دو اجمک خودینه، هرچنده بکریارت هواجی و ادگیره داینه. پشتی دیار کرنا غیر راستیه ادگل من گهداری وان آیت پیروز بکن اج سورت آل عمران اج آیت 140 حتی 142 ده هندک حکمت شکستن روز احد بوهوا دیار ببن. خدای مازن امر کرد إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين أم حسبتم أن تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين. خودت شاب صناهی پیغمبر خود صلی الله علیه و سلم و لشکری ادگل داد سر بخید بی چو زحمت ببینن بله مثلا نسر کفتنات شرکی بایا یان ات دوان دا دیسا مثلا نکشتنات چل پنجی مروفا بو خودت ویا جیلکی پرورده بکتن دای خوراگیر بید حتی بشتن صباحی رونهیا و گازی العردی غلاف بکت جهاد بن فرهی پیدوید و بین فرهیاش هنیا مزنتر اوه مروف صبریل سر پیگیری بدین خوب بکشیتن حتی مروف خودان باور بشید خول سر راستی بگیرید و بدیف چو پیلت چاپو چیر دا نچیتن ده نخوشی بیند حتی بشید درستی دین خو جوار بادانا بپارزید ده کویت هفرکی کتند ادگل حجی کرد شیلی کرن بیرو باورا بلید ویتی بین فرح بیتن دا کاروان خوب گهین تقویناغه رکا بحشت گلاوه نه یا رشان بیه نه رکا بحشت یا تجی خوب و خوین و رندکه کس اب خوش خوشک و گوتن دوین نچویه و ناچی تا بحشته خدای مزند بجیتن اول روژا احد خدا اینا یا سره هوا اجبر هنده بویا دا خدان باورج منافق و دریا بین وابر کرن هر جارا که عطافه که بسر مسلمانا دات ایتن هندک منافق دهبن پرد دراویج سری خوی رش راکن لیعلم الله الذین آمنوا و ده هندک خودان باورت راست و درست بین اهل بجارتن و بوی پیکا بلند یا کم کس ادگهنه کو پیکا شهید بونه یا بگهنه و یتخذ منکم شهداء ما نتشتکی مزن خود بیجیتن منش برهنده هینش کاندن به هنده کجها بخو هل بجیرم و بکم شهید معنى شهید بونجی وکی پیغمبرینیه هل بجارتنا خودیه اب زیرکی و خوهاوتنا تنافگر شرید ابتنه اب دست شرکری ناکویتن حکمتا کدجید پشتش کستنا روز احد را هبو وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين كلمة تمحيص وكيت عربي دا تتظنين كارك اد النافخوية مروفي دا اد الداخلية مروفي دا ايتا كرن تشتي وافير كرن سرده تمحيص كشف كرن دلانا جالك جارا مروف بخو خوش بيرت كتن وراستيا دلخو نظانيتن كنجي دخو درستي نياسيت دمت كويتا دراوكا تنگدا اجبلي كوش كستنا احد بو هنده بو دا مسلمان و منافق جيك جدا ببن بو هنده جيبو دا خدان باور بخوجي جيك بين جدا كرن كان باوياكي جياكي مكمتره ويمحق الكافرين يعني اول روجا احد چيبو دا كافر بينشكاندن ابيت هنده كذهبن اجبه تعبير عجيب جلتي بمينن مسلمان الروجا احد شكستن دا كافر ينجي كافري بيتا براندن هذا چيا يلي برا باش بزانن هر جارك حقي خل سرپت خو گرد و شيا برگري ان حقي بكتن او چند بخوش كستن که آشکرا يبون حقي ابتن راوستيان و مسلمان برانبر كافر الروجا احد بي بري خو بدين انجام مادي يوي راوستيانه سرکفتن بو باوريه چونکی هبونه هنده کسا دل خودان هیزتا مازن نبنجی و ربونه وان برانبر بباور و نحقا اف چندبتنی هندت گهینتن که اف نحقیا یا برب هلوشیان بد چیتن اجلایه که دیده ما پیغمبری صلی اللہ علیہ وسلم الروجا اکثر پشتی روجا احده قب خوازی لشکر کفر نکر و گوتا وان اب زفرن داشر خوب دماهی بینین و سه روجا خل جوانی وان گرد بس وان بوچه اطراف خورا نگهشتن ایک قد خل مکه دان و گوتن ما مرید رشن ریحت خوب کینت ناف لپت مسلمان دا
هما افهلوشت وانبتنه بسی هنده بیجین سرهاتی احد اشکستنه که مظن ابسر لشکر مکه دا این خاره. ابد کورتی هنده که جوان در سابون یتش سرهاتی روژ احدت این ورگتن. نکده بچنه باجیر مدینه پشتی شرع احد کانه چه سرو برلیهنه. گلی برا برید گلمه که شرع احد الروژ اکشنده تازدای هی و شواله جسال سه چه ببو. پشتی پیغمبر صلی اللہ علیہ وسلم الایواری و روژه وگریه مدینه او بول روژه دیو دا بریار دا بدیف لشکری کافر دا بچید و گوت بتنه او بلاد گلمه در کردن ید که دهی ادگلمه دا شر کری لشکر در کفت و پیغمبری صلی اللہ علیہ وسلم عبدالله كره مكتومي الشينا خوهلا المدينة وسي رجا دوشنبه و سيشنبه و چهارشنبه او بلشكري خوه مالوي جهد بجن حمراء الاسد الهيفية لشكري كافرة بل كافرات خورا نديد اد زفرنا شري و بوتن هما ام زفرين يادهي هميه دي اد دفنت مدائنا الچهارشنبه پیغمبر صلى الله عليه وسلم زفري مدينة پشتی لشکر اسلامی تجی ایش و برین زفری مدینه جهیت مدینه ابهاری کاریا دست درایت خوش منافق و دریا دست بلاف کرن گود کا کرن مقصد آن او بو ددلیه بو خدان باورا چه بکن و آن وصد تبگهینن که مسلمان ادکیر نهاتینا و او کسی وان پریفت بکن که پیغمبر صلی اللہ علیہ وسلم نیه هجای سروکاتی و سرکشی خلقیه جار پیاری فت گوتن اگر مزانی باشر دیتا کرن امری نیواره ند زفرین دا مینین امجی دا بوهوا شریکین دا هینش کسبان جارجی ادگوتن اگر افسر روژی هوا گوه خدا باما و هین جی زفری بانه مالا خو افسر هوا نتهات بلی ما چل مروفت نگوهدار بکین خدای نظام ات صورت آل عمران دا شر وی دستکی یان وان هر دو دستکا که جهی بون و منافق بون شروان بخوب گرد و ایک چپریتوان یت مهنی و نپنی هر فاندن و مسلمانش خرابی وان پارستن پشتی سرحاتی شرع احد ابدامکی کن و بری سال سیش مشخت دیماهی بیتن سرحاتی خبیبی و حوالتوی کد بجن غزوة الرجیع قومی بو امام بخاری حدیثه که داود گوهزید ادبجیتن پیغمبری صلی اللہ علیہ وسلم ده ظلام اجهوالت خو بسروکاتی عاصم بن ثابتی هنارتنا دورت نکهه با صح و سید کافر بوبینن و دا جرا در کفتنا ون مروف دا ابن اسحاق سیرت خود ادبجید هندک مروف اجبابکی عضل و القاره يعني عضل والقارة مش إجاها بني الهول بن خزيمة هاتنا نك پیغمبر صلى الله عليه وسلم وجدراو بوتنه هندك جماع يت مسلمان بوين مدويت تو هندك قرآن خوينها جهوالت خود جل مفركي با إسلام مشانه بدن إنا پیغمبر صلى الله عليه وسلم شج مروف بجلوان هنرتن أو جي أذبون مرثد بن أبي مرثد وأذا مظني وندو وعاصم بن ثابت وخبيب بن عدي وزيد بن الدثنة وعبد الله بن طارق دان أذمروا فجهشتنا سر آفاكا كتبجن الرجيع اتنغبرا عسفان ومكهدا أذمروا لقلب وقوتنا عن صحابية قرآن خوين هين دجرتنا أغان صحابيا دست دان الشيرت خو وكار الشريكرن بل إجباركو هجمارا وان جالك يمتربو اجيا كافرا هرزي شروان بدماهي هات هندي عاصم وخالد ومرثد بون هرسي هاتنا شهيد كرن اوانت قوت ام خود دست كافرا دا درنا دين بل عبدالله وزيد وخبيبي قوتن ما بگرن چترش كما بكجن كافرا پشتی سوزو پیمان داين وان هرسيا گرتن پشتی سه کشتین و سه گرتین گوتنا ایکودو اوان هر سه گرتیا دی بین بخل مکه فروشین پاشی هاتا بیاوان کو جنکه که قریشی های دو کرتو الهجا بدری دستت عاصم بن ثابتی هاتبونا کشتن لو ویسین خاربو چی رجا عاصم دستوی بکفت بکجید و قاف سریوی بخو بکتا تراربو وخارنا عرقه اوان گوت ابا معاصم کشت ما بوچی ام نرا بین سریوی جیوکین و دیل خود بین مکه فروشین و جنکی گوتن ابا هزرکات جهی خدایا رابون قصد لش عاصمی کرن
عاصمی ادجیان خدا پیمان دابو خوده که هندی او ساخ بیتن دست خود نکتا کافرکی و نهل کافر جی دست خود بکتوی گوا کافر چوینه داسری وی جوبکن خود اوصا حس کرد کنا کستنگا الدورلشی وی کن بون هندی او هاتن نشیان خونزیک بکن تاشی لحیتا بشرابو و لش عاصمت گل خبر و برچابتون برزکر ابویرانگی پشتی مرنویجی خوده اوش دستت کافر پاراست اوان کافر هرسی گرتیت خو زنجیر کرن هندی عبدالله بو گوتی اوان نشانه هنده اوان خیانتا کالبر الجهة کی قید دستت خوشکاندن و شیرک الگرت و قصد اوان کافر کرد اوان بار لباراندن حتی کشتی خبیب و زید ایمان مکه افروتن هندی خبیب بو حتی کرنش لای جحیر بن ابی ایهاب التمیمی اشلایویفا اوی گوتی الروژا بدریوان باب من یکشتی از دوی پیش بابی خود کشم و زید حتی کریم اجلای صفوان بن امیه نیجی گوت دوی پیش بابی خود کشم او البدری حتی کشتن گوان زید بن دفین اینای دا بکشم هجمارا کن مروفا اج خلق مکه الدورا کن کرن بری بکشن ابو سفیانی خود جهانده و پسیارک جیکر گوته زید استف خودت دم سینده تو حسکی دیگه به محمد الجهته گرتی با و تلمال بای اتناف خیال خدا زیدی گوته از خودی که من پخوشنین محمد الویجهی او نکل استریه که چتت پیویرا و از المال خوی رینشتی به اتناف خیال خدا یعنی اگر بجنه من ام دیتا بردین هر مال خو بلی پویشتی ام دستریه که کینت به پیغمبری رسول الله سردن از دی بجم نه من بکجم و بلاستریه که نچیتا از به پیغمبری رسول الله سردن ابو سفیان دین بو اش برده برسوه و گوت من ندیتیا ایک هند حش ایکی بکتن وکی حوالت محمدی حش محمدی بکن پاش زید کشت روسا خوبای بشی اینا دا بکجم بری بکجم گوت اگر هین دلیوه که خل من بگرن از دی در قاعتت نویجه کم گوتنه بلا ایت لازم نویجه خوکر اولوان زبری گوت اگر جبر هنده نباهین به هزر کن از جمرنت ترسم دا پتر رکاعتا کم پاشی دست خسر افراس کرن و گوت اللهم احصهم عددا وقتلهم بددا ولا تغادر منهم احدا ادبجن دم ابو سفیانی گهل نفرین خبیبی بوی خطانشت و تنشت حاوت آخی دا نفرین اجوی نگرتن الروايات كده هاتي بجن هشتا صال نزل رياصالي كز جوان كسا شوان مروفا نمان ساخ اويد كل جهة كشتنا خبيبي حاضر بوين ابو سفيان تنابيت بري خبيبي بكجن او شعر كب خقوت ادغي شعر ده هندك بيتيت هاتين دو هو سيشارك ذاقو هزين خبيبك بجيتن فلست أبالي حين أقتل مسلما على أي شق كان لله مصرعي وذلك في ذات الإله وإن يشأ يبارك على أوصال شلو ممزعي لقد أجمع الأحزاب حولي وألبوا قبائلهم واستجمعوا كل مجمعي إلى الله أشكو غربتي بعد كربتي وما أرسل الأحزاب لي عند مصرعي الصلاة فري اجمشختي الهيبة الصفري تشتي شرع أحد بچار هيبة پیغمبری صلی الله علیه وسلم هفته ظلام جهوارت خوب کارکی هنا تنا جهکی اتنفذر مكه وعسفان دا الودا ذرا إجاخا رعل وذكوان للجين پیغمبری صلی الله علیه وسلم وان إجاخت كافر عربا پیمانا گرده بو کو اشتیت نفذر اکودو دا پاريزن دم اب حتى ظلام تكدرش مسلمانا اتدفر وان رابورين اوان الجهكي نيزيكي بئر معونة دور لجل وكار الشريع الجل مسلمانا كر هندي ابا حتى ظلما بوتوان موها تشجلك مينا ام يبكارك ديهاتين كافر البرنهاتن وهيرش دانا مسلمانا حتى همي كشتين وجبركو اف حتى ظلما همي اج قرآن خوينا بون ادبيجنا غزوان
غزا قرآن خوينا غزوة القراء هرچنده دمك اتنافبر سرهتية بئر معونة ويا خبيبي وهفالت ويدا هبوجي بل دنگو باسط اوان هر دو آطافت هنه اد ایک روز دا گهشتن مدینه و پشتی پیغمبر صلاة السربن ادوان هر دو خیانت آگهدار بوی الدرجیه هیوکه قنوت اتنویج استیدی داد خواند و تیدا نفرین الوان اجاخت عربا ادکر پشتی هنجی دعین سربحث غزوة بني النضير اف غزايا پیغمبر صلاة السربن ادخو پیرابوی الهيفا ربيع الأول بو اجصالة شهري اد اجر قومين في غزايدة بجن الروجة كي پیغمبر صلاة السربن وهندك هوالد خو چون تاخي بني النظير اججهية مدينة اجبر كاركي الدمكي پیغمبر ابو بكر وعمر وعلي البرديواركي تراوستياي بون الجواني هندك مظنة الجهية جهية قوتنا ايكودو چو دليلت وكيده باش ابدفنا نكذن هذا مروبة كي فرقنا سربانه وماله يا محمد وهوالتوي البرديواريه دا برك مظن جور دا بسرسري توان دا بردن بلكي بالاواش نذكن خودي پیغمبر خود صلاة السربن بذي پیلان وان آگهدار کرد لو اج برديواري چو وقوتا هوالت خو اغد غدر المكان دني چويا سرباني او مروجي چويا سرباني داوی بکتن یا ملتی وی اجوی خاصی دید پیغمبر صلاة السربن و حوالتوی یش بردیواری و غتر چوین اینا پیلانوی آشکرا بو بی کتشتا که بدست و بیتن پشتی مسلمان عف غدر آشکرا اج جیرانت خو اج جهیا دیتی پیغمبری صلاة السربن مروفک هنارتا نکوان دا بجیت او پیمانت نغدر موهو دا نما و دویتین اج مدینه در کدن مظن جهيا حيي بن أخطبي خدفن بلند كيرو قوت بجنا محمدي أم نادر كبين وكانت چي شويت ايتن چجيتت بلا بكتو تخسيرية نكت پیغمبری صلاة السربن فرمان الهوالت خو كر كو كار شري بكن و سرتاخ جهيا دا بگرن شش روزا مسلمان دور الجهيا گرد و پیغمبری صلاة السربن جاب دانا وان كو خود دست مسلمانا و بردن هندك منافقش خزرجيا ابدزي با خود جهنده جهيا وقوتوان قويخو ندن محمدي خراجرن او نشيت هوا هر جارك وان دست بشر هوا كر ام دي پشت هوا گرين و شر محمدي كين پشتی شش روزا خود ترسا مسلمان هابطة دلت وان دا اجلاكي دي ذا بوان باش ديار بو كون منافق دراوي الواند كن و چو هاري كاريا وان ناكن اینا کسک هناتا نک پیغمبری صلاة السربن داجه بخوازیتن کلوان ببورید و کشتن نکد بران برهنده کج مدینه در کدن پیغمبر صلاة السربن البریوان هات و گوت هر ایک بار دواره که بتند گل خوب ببتن و مدینه در کدن هندک جوان چون خیبره و هندک جی چون شامه و کتاکا کین جوان مسلمان بون ادوی سرهاتی با خدای مظن سورة الحشر بو پیغمبر خود صلاة السربن هنار و هر الویدمی خدای مظن او آیت پیروزش قرآن هنارتن او اتبا وخارن امنه يعني عرق حرام کری گودار تجا پشتی ویج چنده غزوة بني لحیان دست کتن و پیغمبری صلاة السربن ادخو